السلام علیکم، عید مبارک جی سارے دوستاں بارے والے وڈے نے کیا سارے آ جانا عید مبارک مزید ہون تے سان دسنا شال جلان انوار مدینہ لکوڑی نے وچ نماز پڑھی نے تے ہون عید تو ملنا ہن سا باہر کڈنے ہاں باہر جڑا ہاں بندے عید ملنا نے کی دنیا تے اے نو اے سارے جڑا ہاں عید ملنا کی دنیا ماں کو مبارک جی شہزادو اے عید مبارک جی شہزادو ابے اے عید تاریخ 8/2016 دسنے سارے پہ جلانا عیدی نے مبارک کو دینے نے کی دنیا دے ملنے پہ تے اللہ اے مبارک آج ملا ہوئے عید مبارک اے چھڑا پانی انہیں کو سی آیا چھڑا ہون بھی پانی ہون تے جڑا نا وے ہون تے منٹ منٹ بعد پانی پیسے نا ناظر کی پہ بیان نا مزہ آیا نکی نا ماشاء اللہ گرمی پہ یار دعا کر اللہ باران رکھ لے گرمی بدل آئے آنا وائی فائی چلانے چلانے بار بار نال کانٹیکٹ کر سو اللہ اپنی پاوے تو کیوں نہیں چلانا وہ یہ تو کھلی ہونے دی بھی چلے گا تندور ہو رہی مبارکاں مبارکاں جلان عید ہو گئی ناصر جلنا ہے ماشاء اللہ جڑا نا سونی چڑے والی عید چاڑ لے بدل آئے آئے تے یہ جڑا نا سارے کدھر ملنے عیدی نی خوشی پاکستان یا اپنا ملک ہے عیدی نی خوشی یہ ہی ہونی ہے بڈے ہوئے ہو کہ مر گم گئے ہو تو میں ویکسا یار ویب بلالی ہو رہی ہے مہو ہو رہی ہے اپنے نکے دے بڈے لمبا عید مبارک بری امام چل خدا حافظ ہوں تساں بھی دس چھوڑا جرا ساڈے ملک نہیں ساڈے پاکستان عید جڑا ہونی ہے یہ سن دے
دعا مسجد میزبانی پر یہ سے تو او بہن والے ملنے ہے کہ دنیا بندے بہن آیا وہاں بہن آئی تھے تو اتنی پر دے ماں والے اجازت دے ساڈا پہ جہان ویل رہا ہوا یوٹیوب نی آئی ڈی عامر لکوڑی 130 تے سب کوئی سارے یاد آشو ہم وچ ہوندے ہاں مل سن دے دعا یاد رکھو خدا حافظ